بسم اللہ الرحمن الرحیم۔ اسٹیج ءَ نندوک چیف گیسٹ جناب سینیٹر آغا عمر خان، سردار سخی جان سمالانی صاحب، سردار اسلم مروانی صاحب اور ایلم اتحاد ءِ ایدگہ سردار کہ نشتگ انت، شاید من آوان نام ءَ مزانین، من آوان ءَ چاغی سرزمین ءَ وشات ءَ گوشین۔ اور یہ پنڈال ءِ تہ نندوک کماش، سفید ریش، نوجوان کہ شہ رخشان ءَ و شہ دگہ علاقان ہرچی کہ آتگ انت ادا، من آوان ءَ وشات ءَ گوشین۔ گوشگ ءِ مقصد ایش انت کہ یہ گرینڈ جلسہ یا جرگہ گوشگ بی، تو ایشی مقصد ایش یک اتحاد، اتفاق، تو یہ مروچی ادا ہر کپرے ایلم اتحاد یکجہی ءَ و ادا مروچی نندگ ءَ کوشش کرتا، آئرا آفرین انت۔ بے شک انتہائی انت، احسن اقدامے، بہترین اقدامے۔ تو ما شمے جرگہ سرداران، ٹکریان، ملکان ہمے درخواست کنیں کہ یہ اتحاد، یہ جوڑ کنگ، یہ انتہائی آسانیں کارے۔ اتحاد جوڑ کنگ انکہ مشکل نہ انت، لیکن ایشی چلائینگ، ایشی پاسداری باز مشکل انت، کٹن انت۔ ادا مختلف ہمے ایلم اتحاد ءِ کافی مسئلہ مسائل انت، شاید جھگڑا انت، تو یہ حل لوٹ انت شمے سردار انت۔ تو سرمایہ دار و جاگیردار، منی خیال ءَ کہ آوان مسئلہ آسانی ءِ سرا حل بی، چونکہ آ مشہور انت، لیکن انچیں غریب بے وس است انت کہ آوان کئی مسئلہ مسائل است انت، جھگڑا است انت، جنجال است انت، آوان پٹ انت باید انت۔ پچے گندئے گوشاں بلوچی ءِ تہا کہ غریب ءَ سیال نیست۔ تو اتحاد ءَ پرشنت، شمے چیزا پرشنت کہ غریب محروم بی۔ تو یہ بوتن جیڑہ، جنجال، جھگڑانی مسئلہ۔ لیکن اگاں ما اتحاد ءِ گپا کنن تو اتحاد صرف جنگ و جھگڑے ءِ نام نہیں۔ ایشی تہا مارا کئی وتی مخلوق ءَ ایجوکیشن ءِ تعلیم ءِ نیمگا برگی انت، آوان ءَ سپورٹ دئیگی انت۔ و چیزے انچیں غریب است، آوان صحت ءِ مسئلہ انت۔ یہ موج کئی ملک ءِ مسئلہ آناں ما یکجا کنن، گڑا یک اتحادے بی۔ اتحاد صرف جنگ و جیڑہ یا گوں یک قبائل ءِ مسئلہ، یہ چیزے خاطر مہ بی باید۔ یہ سرداران کہ ما مروچی نشتگ انت، یہ اتحاد ءِ صورت ءَ ادا نشتگ انت، تو کئی انچین غریبان زاگ انت تعلیم ءِ حوالہ ءِ سرا آ وس نہ دارنت، چونکہ کالج وانگ ءَ لوٹنت، یونیورسٹی آن وانگ ءَ لوٹنت، آوان خاطر ءَ سینیٹر صاحب نشتہ اسکالرشپ ءِ بندوبست کنت۔ اگہ ادا یک ءَ را فنانشلی مسئلہ است، ایجوکیشن ءِ حوالہ ءَ، صحت ءِ حوالہ ءِ سرا، تو آوان مسئلہ آن حل کننت۔ و دومی یک دگہ ادا فلسطین ءِ خاطر ءَ دعائے بو، جوان بہترین اتنت۔ باید انت بلوچستان اے ٹیم ءِ تہ شہ فلسطین ہم کم نہ انت۔ لاپتہ افراد استنت۔ عام بحیثیت ہما قبائل انت، تقسیم انت، یک جتائیں گپے، قبائل یک پہچانے، لیکن کئی بلوچستان ءِ تہ ظلم بئیگ ءِ تہ انت۔ ادا ہم مظلوم ءِ بے انتہا جبر، ظلم زیادتی بئیگ ءِ تہ انت بلوچستان ءِ تہ۔ تو باید انت بحیثیت ہما اودا ہم بلوچ قوم جوڑ بین، آوانی ہم باید انت کمک جوڑ بین۔ ظلم چاہے دنیا ءِ ہر کونا بی، ظلم ظلم ءِ، آئی مذمت کنگی۔ تو اگاں من تو وتی براس ءِ، وتی بلوچ قوم ءِ ظلم ءِ مذمت ءَ نہ کنن، تو گڑا شدا پہ فلسطین من تو چہ تیرے جنن۔ تو ظلم دنیا ءِ ہر کونا انت، اول تو پہ وتی براس، پہ وتی مظلوم ءِ خاطر ءَ بیت، پہ بلوچ ءَ بیت، تو بہتر انت۔ باقی مسلمان تو مچ مسلمان انت، ہمے براس انت، بحیثیت مسلمان۔ تو ما شہ وتی برادری ءِ نیمگا، شہ نوکونڈی ءِ، من اے تمام جماوری سردار و میر ملک ٹکری کہ ادا نشتگ انت اور دعاگون پر اتحاد ءِ خاطر کہ ایشرا اللہ پاک قائم و دائم کنت، باز باز منتوار۔ اے اتت شہ نوکونڈی ءَ تعلق داروکیں کامریڈ احمد یار سمالانی کہ وتی خیالاتاں اظہار ءَ کو۔ شاپ چوکی میر محمد اسماعیل، ٹکری محمد اسماعیل سمالانی صاحب ءَ گوں دل ءِ حبا پروگرام ءِ تہا وش آتک گوشی۔ آغا ولی میروانی صاحب ءَ گوں بمائے قبائل ادا آتنا ملک مولوی نظام میروانی، میر دورا خان قلندرانی، میر عمران میروانی گوں تمامیں قبائل ءَ اے پروگرام ءِ تہا شرکت اش کرتا، آوان گوں دل ءِ حبا وش آتک گوشین۔ حاجی ندا محمد گرگناڑی ءَ، حاجی محمد اسماعیل۔